شاہ سئیں، اساں آئے ودوں مبارک حاکم شاہ سئیں دی دربار تے۔ میرے نال سنگت ہے، مطلوب احمد خان ہی ہے، رمضان بھی، ساری سنگت، نوید بھائی۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ طبیعت سب سیٹ ہے، فٹ فاٹ؟ تساں ہر ویلے ہو کے ݙیکھدے ہو، جتھاں مطلوب خان کنے موٹر سائیکل ہے نا، اے پمپ تے بریک مار ݙتی ہے۔ پتہ ہی کو ہے کیا، کیا حساب کتاب ہے؟ تے ڄلدے کتھاں کر پیو اڄ؟ سونک۔ سونک تے ڄلدے پیو، سونک اہم شخصیات کنے ڄلدے پیو یا کوئی کم کار ہے یا کوئی دعوت پروگرام ہے کیا؟ چلو ماشاءاللہ جی، اساں اڄ ویندے پئے سونک تے ویندے پئے، تہاکوں اڳلا ولاگ تساں شامل تھیسو، ݙیکھسو۔ ٻیا کیا حال ہے؟ اسیں پٹرول تے پا ݙیو سئیں، اسیں پیسے ݙیسو سوہݨا۔ وݙا ساکوں لمبے چکر مروائی، کیں ویلے کتھاں چکر مروائی، کیں ویلے کتھاں چکر مروائی۔ ہاں۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ فٹ فاٹ مزے؟ آؤ سئیں جناب، اساں ہݨ پڄ ڳئے سے چوک سریلے۔ سئیں کیا حال ہے؟ خوش تکڑے، مزے، فٹ فاٹ، سکون۔ او جیویں ڈرامے دے وچ نہیں ہوندا، ہاں جی، ہݨ توں ایویں کریسیں۔ اے ہݨ آپاں نال ایویں کر ڳیا۔ ایویں نہ نہیں؟ ہاں جی، ٻیا کیا حال ہے؟ طبیعت سبیعت سیٹ ہے، فٹ فاٹ، مزے، سکون۔ اڄ گرمی تاں نہیں؟ اڄ بݨی پئی سی گرمی۔ گرمی بݨی پئی ہے؟ بݨی پئی، پر اتنی ہمت کیتی نا، چار چار پکھے چلا ݙتے نے۔ ہاں۔ دیکھ، ہک او ہئی، او ہئی۔ گرمی تے زور دی ہے۔ صحیح، صحیح۔ شاہ سئیں، اساں آئے ودوں مبارک حاکم شاہ سئیں دی دربار تے۔ میرے نال سنگت ہے، مطلوب احمد خان ہی ہے، رمضان بھی، ساری سنگت، نوید بھائی ہے۔ تے ہݨ ݙیکھ گھنو اے سیڑھیاں وے تے جیویں کراچی دے وچ نا عبداللہ شاہ غازی سئیں دی دربار ہوندی ہے تے اونویں سیڑھیاں ہوندے نے، او اونویں۔ اس اساں دربار تے آ ڳیوں۔ ماشاءاللہ سئیں۔ اے سئیں منہ مبارک ہے وے حاکم سئیں سئیں۔ اے دربار ہے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ ماما اعجاز سئیں، عدنان خان۔ واہ جی۔ چیف سجادہ۔ چیف عدنان خان۔ چیف عدنان خان صاحب سر۔ اے تاں ڳالھ پکی ہے۔ اے سارا چیف ہی نوید بھائی۔ درگاہ ہے حضرت شیخ سیدنا عماد الدین حماد اسدی الہاشمی سہروردی۔ واہ جی واہ، سئیں مبارک ہے، اساں ودوں چا تے ہݨ اساں اے مسجد ہے سئیں۔ اے ماشاءاللہ جی، مسجد ݙیکھ گھنو۔ ݙیکھ گھنو سئیں، اے خوبصورتی ݙیکھ گھنو، خوبصورتی چیک کر گھنو سئیں۔ واہ جی واہ، منہ مبارک تے اساں اتے سئیں آئے ودوں۔ تے ایویں سمجھ اساں اے قلعے تے، قلعے جے ہوندے نا سئیں، پہلے زمانے والے جھنگو تھیندے ہن تے قلعہ ہوندا ہا۔ اے اساں اتھی کرے ہݨ اے کھڑوں تے۔ اے سئیں انگریزی دے دور دا ہا اے قلعہ، تے جݙاں جھنگو شروع تھیندے ہن نا تے اتھی کر مثال دے طور تے اچائی ہوندی ہئی نا۔ تے کوئی تباہ تاکہ دشمن کوں بآسانی ݙیکھ ڳن تے بآسانی دشمن تے حملہ کر سڳن۔ تے اے ٻہوں وݙا یعنی کہ اے اچا ہے۔ تے تساں خود ݙیکھ سڳدو، ویڈیو دے ذریعے بھی ݙیکھ سڳدو کہ کتنی ہے سئیں۔ تے ہݨ تاں ماشاءاللہ سئیں ݙیکھ گھنو، اے باغ شاغ، باغ ہے، ٻہوں وݙے خوبصورت، خوبصورت ماحول ہے سئیں۔ واہ جی واہ۔ اچھا سئیں، او ہک اجمل ساجد نا، اتھاں گانا آ ڳیا۔ اے اٹھے دا جتوال وے تھی، تھی کر میں شوٹنگ کر ڳیا ہا۔ دل اڑ ڳئی تیرے نال، تے ہݨ ݙیکھ گھنو سئیں۔ اے پراݨے زمانے، اڄ توں تقریباً، ہاں، مطلب، میرے اندازے دے مطابق 300-400 سال کوں پراݨا ہوسے، پہلے کنا ہوسے۔ ڈھیر پراݨا ہوسے سئیں، اے قلعہ ہا، قلعہ۔ قلعہ ہا، ٹھیک ہے۔ اے اتھے ہی اتے چڑھ تے نا، اے چدھار ݙیہدے ہن وی دشمن کوئی نہ آوے۔ دشمن کوں، ٹھیک ہے، لیکن اڄ تاں ہݨ کھنڈرات بݨیا پئے، ایندی کوئی پیروی کائنی نہ ہوندی کہ مرمت ہوݨی چاہیدی ہے، ݙیکھ بھال ہوݨی چاہیدی ہے، کیونکہ ہک پراݨی قدیم جگہ ہے۔ ہݨ گھر ہن لوکیں دے، گھر ہن اتے۔ گھر ہن، لیکن جیڑھی جگہ تے اے ہݨ اے رہندی پئی ہے، اے جگہ بچدی پئی ہے، لیکن ہیکوں محفوظ کر سڳے نا۔ ہݨ جیویں اے جیویں ادھا اتے چڑھا ٻیٹھے نا قلعے تے، اے سمجھ پراݨے دور دے ایویں قلعے توں چڑھ ٻہندے ہن تے یعنی کہ ݙیکھدے ہن دشمنیں کوں۔ ایویں نا سئیں؟ واہ سئیں واہ۔ چلو احمد، اے جیڑھے اے گھر بݨے کھڑے نے نا، اے جیڑھے اتھیں کر ہوں زمانے دے وچ اتھیں کر رہندے ہن نا، تے جھنگو لڑدے ہن، اے اوہے بندے رہندے ہن وے اتھیں کر۔ اے کائنی جو مثال اڄ کل دے گھر بݨے ہوئے، اے پہلے ہوں جݙاں جنگیں لڑدے ہن نا، او اتھی کرے بندے رہندے ہن تے کھاوݨ پیوݨ انتظام اتھی کریندے ہن تے اپݨی فوج وی اتھی کھڑی کریندے ہن۔ ݙیکھ گھنو پراݨے زمانے دی عمارتاں نے۔ ہاں، 4-5 ایکڑ دا پیٹ ہے سئیں، ٻہوں وݙا۔ ہݨ ݙیکھ گھنو پراݨے زمانے قدیمی اے سلھ چیک کر گھنو، اے اڄ دی اے سلھ کائنی، پراݨے زمانے دی سلھ ہے۔ یار، اچا تساں ݙیکھدے پئے ہوسے کھمبا، اے ہے وے اتحاد شوگر مل۔ ہاں، اتحاد مل دا سئیں اے ٹاور لڳا کھڑے وے، تساں ݙیکھدے پئے ہو، لیکن ہے ٻہوں دور تے تہاکوں ولائی وی میں ݙکھا ݙتم ویسے۔ ہݨ چیک کریجو سئیں تساں۔ اے ہݨ زوم ہٹا ݙتم تے ݙیکھ گھنو۔ اچھا، اساں ہݨ واپس ویندے پیوں سئیں۔ ہݨ اے سیڑھیاں تلے لہندے پیوں۔ تے سیڑھیاں اتنا ہن جو مثال دے طور تے تھک ویندو۔ او یار، کیا مسئلہ ہے؟ ٹورو یا تھک پیو؟ ماما مجھے تھک پئے۔ ہاں؟ جوان، جوان تھک پئے۔ پتہ کیوں تھک پئے؟ وجہ سمجھ نہیں آندی انہیں لوکاں دی۔ اے سیڑھیاں ݙیکھ گھنو سئیں۔ اے ݙیکھ، اچھا بھئی، ہیلو۔ ہوں دور دی ٹائل چیک کر گھنو تے اڄ دی ٹائل چیک کر گھنو، کتنا فرق ہے وے؟ ہاں؟ ہاں، ڈھڳ سارا فرق ہے سئیں۔ ہݨ اے سلھ ݙیکھ گھنو استاد۔ ہاں؟ واہ جی واہ۔ اے سیڑھیاں سئیں۔ ہاں، او تاں میں ݙکھیندا پیاں۔ قلعے دی دیوار ہے۔ قلعے دی دیوار۔ ٹھیک، ٹھیک۔ بڑی یعنی کہ ہݨ سیڑھیاں کوں اساں ہݨ تلے لہندے پئے تے پچھوں سنگت آندی پئی ہے۔ آندے پئے ہو اے؟ یہ رکے کھڑو۔ اوئے۔ ہݨ کیا تھیندا پئے؟ کیا سین ہے؟ پاݨی پیندوں ٹھڈا۔ اچھا۔ پاݨی پی تے بڑا ٻی دربار ہے۔ میرا تاں ارادہ ہݨ پاݨی تساں پیوو تاں بسم اللہ پڑھو تے جلو سپیڈ مارو، ہݨ ٻیا کیا، سکون والی سپیڈ مارو۔ تازہ۔ واہ جی واہ۔ پاݨی تاں سئیں ٹھڈا ہوسے، مشین لڳی پئی ہے۔ ہاں ماما، کیا روٹین ہے ہݨ؟ ہݨ؟ ہاں۔ ہݨ ہک دربار ہے لطف علی شاہ دی۔ او کتھاں ہے؟ اے نال ہے۔ ہاں؟ لطف علی لطف۔ لطف علی لطف۔ ہیر لکھی ہے، ہیر۔ اچھا، ہیر، جیں لکھی ہے۔ ہاں، او اتھاں ہی ہے دربار۔ اچھا۔ تے او تاں تہاݙی ڳالھ ٹھیک ہے، تے میرا جیڑھا ہے پروگرام ہے نا، میں آکھیا جو پاݨی شاݨی پی گھنو۔ تے مہربانی کرو، تے ہݨ سپیڈ مارو پچھے تے۔ کیا وجہ وہ؟ وجہ ہے گرمی، ݙیکھ گھنو کتنی گرمی ہے۔ تھکے ودوں زور دے ݙو، چیف صاحب کوں ݙیکھ گھن۔ چیف صاحب وی تھکا ودے، مہربانی کرو تے ہݨ تاں میں واپس جلو۔ ہاں؟ ایویں نہ سئیں۔ ہاں رمضان بھائی، جلو۔ اندھاری آ ڳئی ہے۔ نہ، نہ، اندھاری نہیں آمدی رہندی۔ اچھا سئیں، اساں آئے کھڑوں سئیں پیر لطف علی شاہ سئیں دی دربار سئیں، اے منہ مبارک دے بالکل نال سکول دے پچھوں اے دربار ہے سئیں۔ اے ماربل لڳے سب کجھ، رمضان بھی اڳوں کھڑے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں، ہاں، ہوندی ہے۔ اچھا یار، میکوں اے ݙس مطلوب احمد، ہر قبر ہے اندر دی۔ اچھا، مطلوب احمد، میکوں اے ݙس، ہر قبرستان تے نا اے ٻوٹی لازمی ہوندی ہے، کیا چیز ہے تے کیوں ہے؟ جی؟ پیریں دی عاشق ہے۔ پکی ڳالھ ہے یا ایویں؟ پکی ڳالھ ہے۔ تساں کہیں دربار تے پئے ونڄو۔ اچھا۔ نہ، کہیں دربار کوں توں چھوڑ تے، میں ہر قبرستان دی ڳالھ کریندا پیا، ہر قبرستان وچ ہوندی ہے۔ ٹھیک، ٹھیک۔ قیس فریدی صاحب۔ سئیں لکھیا کھڑے، سئیں قیس فریدی دی سئیں ہک قبر دے اتے لکھیا کھڑے، موت اٹل ہے، مرݨا پیندے۔ ٹھیک، موت اٹل ہے، مرݨا پیندے۔ تارا کہیں یا اݨ تارا۔ ہاں۔ تارا ہے یا اݨ تارا ہے۔ ساہے دا قرضہ بھرݨا پمدے۔ واہ۔ اے دریا وچ ترݨا پمدے۔ ہاں۔ اچھا، اساں سنگت کوں ہݨ بائے بائے کریندے پیوں تے اساں ہݨ واپسی ویندے پیوں اپݨے ٹولی کھولساں تے۔ نوید بھائی، بہت بہت شکریہ سر جی آپ کا، تہہ دل سے جناب، آپ کا بھی، آپ کا بھی۔ اب ہم جا رہے ہیں واپس اپنے علاقے میں۔ اوکے، بائے بائے، خدا حافظ۔ رات رہݨ والی ڳالھ کائنی، تے ہݨ اساں ہلدے پیوں بابا۔ ہو ہو۔ بس آ ڳیو، چلو مل ڳئے۔ ہاں، مل ڳئی، ایہو ہی تیری مہربانی سئیں۔ ہاں، ہاں۔ ایہو لکھ ہے۔ ایہو ہی لکھ ہے، ایہو لکھ ہے۔ ٹھیک ہے جناب۔ جناب۔ سر۔ ٹھیک۔ ٹھیک ہے، صحیح۔ اچھا جناب۔ اوکے، بائے، خدا حافظ۔ اچھا، ہݨ یا سدھی چھکو۔ خوبصورتی چیک کر گھنو سئیں، بڑی خوبصورت۔ موسم بݨیا کھڑے، وی آئی پی ماحول بݨیا کھڑے۔ ماما، کیݙے خوبصورت وی آئی پی موسم لڳدا پئے۔ او ہیلو، اے مارکا سئیں بھڄے ویندے نا، پرچی دے پیسے نہیں ݙیندے۔ او پرچی دے پیسے ݙیو اوئے۔ بھڄے ویندو، خیر ہے وا؟ ہاں؟ بھڄے ویندو، خیر ہے؟ پیسے ݙیوݨے تیݙے۔ اچھا۔ اوئے۔ موٹر سائیکل دی پرچی دے پیسے تاں ݙیو۔ مطلوب احمد۔ ہاں، ٻی ڳالھ توں چھوڑ۔ خوبصورت ماحول ݙیکھ۔ ہاں، خوبصورتی۔ ہاں، کیلے کائنی کھڑے نا، پٹیج ڳئے نا۔ ہݨ کیلے کائنی، وی آئی پی ماحول ہے تے وی آئی پی مزیدار موسم ہے۔ ہاں؟ کیا کہ؟ اتھوں لنگھے ویندو سئیں۔